ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك قېرىنداشلار، فېيسبۇكتىكى دوستلار، ساۋاقداشلىرىم، قانداق، ھەممىڭلار ياخشى تۇردۇڭلار؟ ئىنشائاللا، بىز بۈگۈن شەنبە كۈنى، تۈنۈگۈن ئۇلۇغ جۈمە كۈنىنى ئۆتكۈزدۇق. بۈگۈن شەنبە ئەگىشىپ كەلدى. يەنە شۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇشۇ كىتابتىن ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغان باتۇر قاراخانلى قېرىندىشىمىز، فېيسبۇكتا ئەندەر قاراخانلى دەپ چىقىدۇ. شۇ قېرىندىشىمىزنىڭكى ئەمگەك مېۋىسى بولغان قۇرئان سۈرىلىرىنىڭكى كىملىكى دېگەن بۇ كىتابتىن ئۆگىنىش قىلىۋاتىمىز. بۇنى شۇ ھەممىمىز ئۆزىمىز ئوقۇغۇچى ھېسابىدا، بۇ يەردە ئۇستاز ياكى بولمىسا باشقا يوق. ئەمدى نېمىشقا دېسەڭلار، دىنىي بىلىم ھەمدە پەننىي بىلىم دەپ ئايرىشنىڭ ئۆزىمۇ ئەسلى توغرا ئەمەس. نېمىشقا ھەممىمىز ئەمدى بىر ئىنسان دىنىي ۋە پەننىي دەپ ئايرىپ ئولتۇرماستىن، ھەر ئىككىلىسى ئۆگىنىش كېرەكتى ئەسلىچۇ. بۇ قاچاندىن تارتىپ ئايرىلغان دېسەك، ئۇ تەرەپلىرىنى بەلكى بىرەر 200 يىل بولغاندۇ ياكى 300-400 يىل بولغاندۇ. ئۇنىڭدىن بۇرۇنقى ئالىملىرىمىزغا قارىساق، ئەمدى ھەممىسى ئاسترونومىيە، تېبابەت، ئۇندىن كېيىن باشقا فىزىكا، خىمىيە، ئالگېبرا دېگەندەك پەنلەرنى بىلگەن ھەم تەپسىرنى يازغان ياكى بولمىسا ھەم مۇسۇلمان، ھەم ئۆزىنىڭكى ئىبادەتلىرىنى ياخشى قىلغان مۇشۇنداق ئالىملار ئىكەنلىكىنى كۆرەلەيمىز ئەمدى. ئۇنىڭدىن كېيىن شۇ سوپىزمنىڭ تەسىرىمۇ ياكى بولمىسا باشقا بىر ئالىملارنىڭ ئېزىپ كېتىشى تۈپەيلىدىنمۇ، بۇ ئىلىملەرنى مۇشۇنداق ئايرىۋېتىپ، پەننى بىلگەن ئادەم دىننى بىلمەيدىغان، دىننى بىلگەن ئادەم پەننى بىلمەيدىغان بىر ھالەتكە كەپ قالغانلىقى شۇ. بۇنىڭدىن ئەمدى پايدىنى ئېلىۋاتقانلارمۇ بار ئەمدى شۇ. قانداق پايدا ئالغان، ئالدى دېگەن چاغدا بىزنى مۇشۇنداق بۆلۈش ئارقىلىق، ئەمدى بىر ئادەمنىڭكى خۇددى ھېلىقى ئىككىگە بۆلۈۋەتكەندەكلا بىر ئىشتە بۇچۇ. ئەسلى ئۇ ئادەم بىر بولسا تېخىمۇ ياخشى نېمە قىلالايدۇ-دە. مەسىلەن، پەننىي بىلىملەرنى بىلسەك، بۇ دۇنيادىكى نېمىلىرىمىزنى، تۇرمۇشىمىز تېخىمۇ قولاي بولىدۇ، ئەمدى شۇ سۈپەتلىك بولىدۇ. دىنىي بىلىمنى بىلسەك، روھىيىتىمىز ساغلام بولىدىغان گەپ. ئاخىرەتلىكنى ئويلايمىز، قىلغان ياخشى ئىشلىرىمىزنى تېخىمۇ ياخشى قىلىمىز، ئىبادەتلىرىمىزمۇ گۈزەل بولىدۇ. مۇھەببەت، ئۆزئارا ئارىمىزدىكى ھۆرمەت، ساداقەت، بۇ نەرسىلەرمۇ جايىدا ماڭىدىغان گەپلەر شۇ. شۇڭا مۇنداق گەپ، بىرگە ئۆگىنىمىز، قېرىنداشلار. ناس سۈرىسىگە كەپتىمىز. ناس سۈرىسى باياتىن قاراپ باقسام، 24-سۈرە ئىكەن بۇ. نۇزۇل تەرتىپى بويىچە ئالتە ئايەتكەن، مەككىدە نازىل بوپتىكەن. ناس سۈرىسى، بىسمىللاھىررەھمانىررەھىم. ئىنسانىيەت ۋە ئىنسانلار مەنىسىنى بىلدۈرىدىغان سۈرە ئىسمى ناس مەزكۇر سۈرىدە ئۈچ قېتىم تەكرارلانغان. ئەي خىتاب قىلىنغۇچى، ئىنسانلارنىڭ رەببى، ئىنسانلارنىڭ ئىگىسى، ئىنسانلارنىڭ ئىلاھى ئاللاغا سېغىنىمەن دېگىن. بارلىق مۇسھەپلارنىڭ ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلىنىپ، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ئىنسانىيەت ئىسمى بىلەن ئاخىرلىشىشى ناھايىتى مەنىلىك بولۇپ، بۇ تاسادىپىيلىق ئەمەس. رەب، مەلۇم بىر تاللانغان تەبىقىنىڭ، سىنىپنىڭ ياكى مەلۇم بىر ئېتىقاد گۇرۇھىنىڭ، بەلگىلىك جامائەتلەرنىڭ ۋە دىن مەنسۇبىنىڭ رەببى ئەمەس، بەلكى پۈتۈن ئىنسانلارنىڭ رەببىدۇر. مانالىراق ئاڭلايلى، قېرىنداشلار. ئەمدى رەب ئاللا خۇددى مۇسۇلمانلارنىڭ ئاللاھىدەك ياكى بولمىسا رەببىدەك مۇشۇنداق بىر تۇيغۇ پەيدا بولغانلىقى بەزىلىرىمىزدە. ئانداق ئەمەسكەن، پۈتكۈل دۇنيانىڭكى ئىنسانلارنىڭ رەببى ئىكەنلىكى. مەزكۇر سۈرە مۇسھەف ۋە تەپسىرلەرنىڭ كۆپىنچىسىدە ناس ئىسمى بىلەن تىلغا ئېلىنغان. بۇ سۈرىنى رەسۇلۇللا بىرىنچى ئايىتى بىلەن ئاتىغان. سۈرە مەككىدە نازىل بولغان. سۈرە مەككىدە نازىل بولغان. بارلىق قۇرئان نۇزۇل تەرتىپىدە بۇ سۈرە فەلەق، ئىخلاس سۈرىسىدە ئارىسىدا ئورۇن ئالغان. سۈرە رىسالىنىڭ 3-يىلى نازىل بولسا كېرەك. رەسمىي مۇسھەف تەرتىپلىرىدە مەزكۇر سۈرە 114-قاتارغا تىزىلغان. بۇ سايىدە ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلانغان مۇسھەپ ناس، ئىنسانلار سۈرىسى بىلەن ئاخىرلىشىدۇ. ئاللاھ ۋەھىينىڭ مەنبەسى، ئىنسان ۋەھىينىڭ نىشانى. ۋەھىينىڭ ئىككى مەقسىتى بار، يەنى تەۋھىد ۋە ئادالەت. بىرىنچىسى بەندىدىن ئاللاھقا، ئىككىنچىسى بەندىدىن ئىنسانغا قارىتىلغان. ئىلاھىي خىتاب بۇ سەۋەبتىن بىر ئۇچى بېشى، بىر ئۇچى ئاسماندا، سامادا، يەنە بىر ئۇچى ئايىغى، يەنى يەردە بولغان بىر خىتابتۇر. ئۇنىڭ ئاياقلىرىنى ئىنسانىيەت تەمسىل قىلماقتا، دەيدۇ. مۇھىم گەپكەن ماۋۇ، بىر قاتار قايتا ئوقۇيلى، قېرىنداشلار. رەسمىي مۇسھەپ تەرتىپلىرىدە مەزكۇر سۈرە 114-قاتارغا تىزىلغان. بىز ھازىر 24-قاتارغا تىزدۇق. ئادەتتىكى مۇسھەپ، رەسمىي مۇسھەپ دېگىنى قۇرئان. بىزنىڭ قولىمىزدىكى ئەرەبچە يېزىلغان قۇرئان بارغۇ، شۇ مۇسھەپ دەيدۇ ئۇنى شۇ. شۇنىڭ ئۆزىدە 114-سۈرە ئەڭ ئاخىرىدا بۇچۇ. شۇڭا دەۋاتىدۇ بۇ يەردە، ناس سۈرىسى بىلەن ئاخىرلىشىدۇ. يەنى ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلانغان مۇسھەپ دەيدۇ. بىسمىللا دەپ ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمىزغۇ. مۇسھەپ، قۇرئان، ناس سۈرىسى ئاخىرلىشىدۇ. ئەڭ ئاخىرى ئادەمدە توختايدۇ ئۇ گەپ دەيدۇ. ئاللا بىلەن باشلاپ. ئاللا ۋەھىينىڭ مەنبەسى، ئىنسان ۋەھىينىڭ نىشانى، ئايىغى. ۋەھىينىڭ ئىككى مەقسىتى بار، يەنى تەۋھىد ۋە ئادالەت. تەۋھىد ۋە ئادالەت دەيدۇ. تەۋھىد، ئاللاغا شېرىك قوشماي ئىبادەت قىلىش، بارلىق شېرىكلەردىن ئادا قىلىپ، شېرىكلەردىن نېرى تۇرۇپ، يەنى سوتسىيال تەۋھىد، ھەر خىل تەۋھىد بولۇشى كېرەك. يەنى بىرلىك دېگەن گەپچۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى نېمە ئىدى؟ ئادالەت. ئادالەت دېگەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان كەرىمنىڭكى بىر ئايىتىدە، ھەتتا ئاشۇ دۈشمىنىڭگىمۇ ئادىل بولغىن. گەرچە پايدا ئۆزۈڭنىڭ تۇغقانلىرىغا ياكى ئۆزۈڭ تەرەپكە بولسىمۇ، لېكىن ئادىل بولغىن دېگەن. مەقسەت ئادالەتنى دۇنياغا كەلتۈرۈش ئەمدىچۇ، ئادالەتنى قوغداش. بىرىنچىسى، بەندىدىن ئاللاھقا تەۋھىد. ئىككىنچىسى، بەندىدىن ئىنسانغا قارىتىلغان بۇ ئادالەت. ئىلاھىي خىتاب بۇ سەۋەبتىن بىر ئۇچى سامادا، يەنە بىر ئۇچى يەردە بولغان بىر خىتابتۇر دەيدۇ. ئۇنىڭ ئاياقلىرىنى ئىنسانىيەت تەمسىل قىلماقتا. ناس سۈرىسى دەسلەپكى مەزگىلدە نازىل بولغان باشقا سۈرىلەرگە ئوخشاش، خىتاب قىلىنغۇچىدا بەلگىلىك ئاڭ شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلماقتا. فەلەق سۈرىسىدە فەلەقنىڭ رەببىگە سېغىنىش تەۋسىيە قىلىنغان بولسا، بۇ سۈرىدە ئىنسانىيەتنىڭ رەببىگە سېغىنىش تەۋسىيە قىلىنماقتا. بىسمىللاھىررەھمانىررەھىم. قۇل ئەئۇزۇ بىرەببىنناس، مەلىكىنناس، ئىلاھىنناس. ئەي خىتاب قىلىنغۇچى، ئىنسانلارنىڭ رەببى، ئىنسانلارنىڭ ئىگىسى، ئىنسانلارنىڭ ئىلاھى بولغان ئاللاھقا سېغىنىمەن دېگىن. فەلەق سۈرىسىدە كېچىنى يامانلىق ئىلاھى دەپ تەسەۋۋۇر قىلىش رەت قىلىنىدۇ. ناس سۈرىسىدە كۆرۈنىدىغان ۋە كۆرۈنمەيدىغان ئىنسان ۋە جىن شەيتانلارنىڭ يامانلىق ئىلاھى دەپ تەسەۋۋۇر قىلىنىشى رەت قىلىنىدۇ. من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. كىشىلەرنىڭ دىللىرىدا دائىم ۋەسۋەسە قىلغۇچى جىنلاردىن ۋە ئىنسانلاردىن بولغان شەيتانلارنىڭ شەررىدىن پاناھ تىلەيمەن. سۈرىنىڭ ئاخىرقى ئايىتىدىن شەيتان ئىسمىنىڭ پەقەت كۆرگىلى بولمايدىغان مەۋجۇدىيەتلەرنىڭ شەررىگىلا قارىتىلماستىن، ئىنساننىڭمۇ يامانلىق ئېلىپ كەلگۈچىلەرگە قارىتىلغانلىقى چىقىپ تۇرىدۇ. يەنى سۈرىنىڭ ئاخىرقى ئايىتىدىن شەيتان ئىسمىنىڭ پەقەت كۆرگىلى بولمايدىغان مەۋجۇدىيەتلەرنىڭ شەررىگىلا قارىتىلماستىن، ئىنساننىڭمۇ يامانلىق ئېلىپ كەلگۈچىلەرگە قارىتىلغانلىقىنى چىقىپ تۇرىدۇ. ئىنساننىڭ ئىچىدىمۇ بار شۇنداق شەر مەخلۇقلار دېمەكچى. بۇ ئارقىلىق ئىنساندىن ئىنسانلارنىڭ رەببىگە سېغىنىمىز. ئاللا ساقلىسۇن جۇمۇ ما خىل ئادەملەردىن دېگەندەكچۇ. سۈرىدە شەيتاننىڭ رەبكە ئىزاپەت ئېنىقلىغۇچ بولۇپ كەلمەسلىكى، شەيتاننىڭ ئىسيان سەۋەبىدىن ئىلاھىي تەربىيەنى رەت قىلغانلىقى، ئىنساننىڭ تەۋبە بىلەن ئىلاھىي تەربىيەنى قوبۇل قىلغانلىقى مەنىسىنى بىلدۈرىدۇ. بۇ سۈرىنىڭ تۇنجى خىتاب قىلىنغۇچىسى رەسۇلۇللا بولۇپ، ئۇنىڭدا پەقەت كۆرۈنمەيدىغان مەخلۇقلارغىلا ئەمەس، ئىنسانلار ئارىسىدىكى شەيتانلارنىڭ كىشىلەرنىڭ زىيانكەشلىكىدىن پاناھ تىلەپ، ئاللاھقا سېغىنىش ئېڭىنى بەرپا قىلىشنى مەقسەت قىلغان. ئىنسانلارنىڭ ئارىسىدىكى شەيتان كىشىلەرنىڭ زىيان سېلىشىدىن ئاللاھقا پاناھ تىلەپ، ئاللاھقا سېغىنىش ئېڭىنى بەرپا قىلغان دەيدۇ. بۇ بىر ئىلاھىي تەسەللى بولۇشتىن زىيادە بىر كاپالەت مەنىسىگە ئىگە. يەنى سىگورتا، سۇغۇرتا دەمدۇق. چۈنكى بۇ ئىلاھىي كاپالەتنىڭ ئەڭ ئېغىر شارائىتتا قانداق نامايان بولغانلىقىغا تارىخ شاھىت دەيدۇ. يىغىنچاقلىغاندا، ئاللا ئۆزىگە سېغىنىش، پاناھلىق تىلىگۈچىنى پەقەت كۆرۈنمەيدىغان مەخلۇقلارنىڭ شەررىدىن ساقلاپ قالماي، پاناھلىق تىلىگۈچىنىڭ ئۆز جىنسىدىن بولغان بارلىق يامانلىقلارنىڭ شەررىدىنمۇ ساقلايدۇ. يىغىنچاقلىغاندا دەيدۇ. ئاللا ئۆزىگە سېغىنىپ پاناھلىق تىلىگۈچىنى پەقەت كۆرۈنمەيدىغان مەخلۇقلارنىڭ شەررىدىنلا ساقلاپلا قالماستىن، پاناھلىق تىلىگۈچىنىڭ ئۆز جىنسىدىن بولغان بارلىق يامانلىقلارنىڭ شەررىدىنمۇ ساقلايدۇ دەيدۇ. ئاللاھنىڭ ئىنسانلارنىڭ رەببى بولۇشى، ئىنسانلار جەمئىيىتىنىڭمۇ خۇددى بىر شەخسكە ئوخشاش ئىلاھىي تەربىيەنىڭ نىشانى ئىكەنلىكىنى كۆرسەتمەكتە. بۇ ھەقىقەت شۈبھىسىزكى، بىر قەۋمنىڭ ئەزالىرى ئۆزىنىڭ ھالىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا ئۇلارنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. رەئد، 11-ئايەت ئاساسىدا چۈشىنىلىشى كېرەك. ئەمما ھازىر ئوقۇغان ئايەت، بۇ ئاللاھنىڭ قانۇنى، سۈننەتۇللا. شۇ بۇچۇ. ئاللاھنىڭ قانۇنى. بۇ ئۆزگىرىپ قالىدىغان قانۇن ئەمەس. ئۆزگەرمەيدۇ. مەڭگۈ ئۆزگەرمەيدۇ بۇ قانۇن. ناھايىتى ئاستىنى چىزىپ، سىزىپ تۇرۇپ ئوقۇمىساق بولمايدۇ. رەڭ بىلەن بوياپ تۇرۇپچۇ. شۈبھىسىزكى، بىر قەۋمنىڭ ئەزالىرى ئۆزىنىڭ ھالىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا ئۇلارنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. ئەي ئابدۇلئەزىز، ئەي مۇشۇنى تىڭشاۋاتقان قېرىندىشىم، ياكى بولمىسا ئۆزگىرىشنى ئويلاۋاتقان، مىللىتىمىز ئۈچۈن كۆيۈنۈۋاتقان گۈزەل قېرىندىشىم، ئەگەر سىز ئۆزگەرمىسىڭىز، ئۆزىڭىزنى سىز ئۆزىڭىز ئۆزگەرتمىسىڭىز، دائىما باشقىلارنى ئۆزگەرتىشكە تىرىشسىڭىز، بۇ ئاللانىڭ قانۇنىغا خىلاپ بولىدىكەن. ئالدى بىلەن ئۆزىڭىزنى ئۆزگەرتىڭ دەيدۇ، شۇنداقمۇ؟ بىز ئۆزىمىزنى ئۆزگەرتكەندىن كېيىن، ھەر بىر ئادەم ئۆزىنى ئۆزگەرتسە، نېمىگە ئۆزگەرتىدۇ؟ ئۆزگەرتىدىغان نەرسە تەييار، شۇنداقمۇ؟ دائىرىنى سىزىپ بەردى، بۇ يەرنى چىكەتمەڭ دەپ، ئاشۇنداق ئەمەل قىلىپ، شۇ بويىچە ماڭساق، ئىنشائاللا، شۇ ئۆزگىرىشنىڭمۇ ئەمدى يولى بار ئەمدى شۇ. بىز شۇنىڭ ئۈچۈن بۇنى نۇزۇل تەرتىپى بويىچە ئوقۇپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 23 يىل ئاشۇنداق رىسالەتنى يەتكۈزگەن بولغاچقا، مەككىدە نازىل بولغان ئايەتلەرنى بىر ئوقۇپ بېشىدىچۇ، بىر نېمە دېمەكچى ئىكەن؟ بىزنىڭ كىشىلىكىمىزنى قانداق ئۆزگەرتسەك بولاركەن؟ بۇ ئايەتلەر بىزگە نېمە دەپ، قانداق ئۆزگەرتىدۇ دەپ ئۆزىمىز شۇنىڭغا تەڭلەۋاتىمىز ھازىرچۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇمۇ بىر ئۆزگىرىشنىڭ بىر يولى، قېرىنداشلىرىم. شۇڭا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدىغاندەك تۇرىدۇ، ناس سۈرىسى. تۈنۈگۈنلەردىن يەنە ئويلاۋاتىمەن. ئەمدى بىز ھازىر 24-دەرسنى قىلىۋاتىمىز-دە. ئۇنىڭ ئالدىدا ھېلىقى قىلمىغان بىر قانچە دەرس بار ئەمدىچۇ. ئاشۇ دەرسلەرنىمۇ قىلىۋەتسەك بولغۇدەك دېگەن بىر كۆز قاراش پەيدا بولۇپ قالدى. چۈنكى بىز نۇزۇل تەرتىپ بويىچە قىلىۋاتىمىز ئەمەسمۇ؟ بۇ دەرسلەر بىر-بىرىگە باغلىنىشلىق. ئۇنداق بولغاندىن كېيىن، دەسلەپتىكى ئاشۇ نېمىلەرنى بىر قىلىپ ماڭساق، ئۇنى ئاڭلىمىغانلىرىمىز قايتىدىن بىر ئاڭلىۋېلىپ، تەرتىپ بويىچە ئاڭلاپ ماڭسا، ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. ئىنشائاللا، ئاشۇنى قىلىشقا تىرىشىمەن. ھەممىڭلارنىڭكى شەنبىلىك دەم ئېلىشى، ئىشلىرى كۆڭۈللۈك بولسۇن، قېرىنداشلار. يەنە بىر دەرسىمىزدە كۆرۈشكۈچە ئامان بولۇڭلار. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت.